الجمهور ديالي سوفون على برا كيقول لي غبرت. الوغ انا كنقول بلي جافي ريان ا دير، دونك سي بور سا كو سكت. دابا جي كلكو شوز ا دير، جا نوفيل البوم افيك ريدوان، اون ا في 12 شانسون. و سا في 2 ans que je travaille sur ce projet و الحمد لله يا ربي، جيسبر كو سا فير بليزير او بوبليك ديالي ان شاء الله. جديد خدمته اختاريت رضوان، كنت مع هذيك الخدمه اللي سمعتها مع اللي درها مع خالد، دونك عجبتني بزاف وقلت بوتيت يفا انكور جو ديغي الي بلو لوان مع هاد الموسيقى الراي كي تي اون سوميي. فوالا دونك جي جي لي رونكونتري، انا اللي بغيت نخدم معاه اي جي لي كونفانكو بلي جو بونس كي بو فار كيلكو شوز افيك ما فوا. اي لا ديكوفير On s'est découvert, il a réussi à retirer quelque chose que aucun producteur a fait. Donc on a fait 12 chansons, alhamdoulilah ya rabbi, j'espère que ça va marcher parce que je suis impatient qu'il sorte inchallah. Là kayn واحد التاريخ واحد une histoire avec le public marocain معايا عفتيرا، c'est incroyable. Ça fait plaisir, moi ça me touche beaucoup parce que peut-être حسوا بلي je suis sincère, je كندير حاجه ديما بالقلب. ما جيم لو ماروكان باسكو انا كبرت مع المغاربه في فرنسا، جي غراندي افيك دي ماروكان، جو سوي دوفوني ماروكان الحمد لله يا ربي، سا في بليزير. اي يا ربي ان شاء الله جيسبر كو ان شاء الله سا فا كونتينيو هاد ليستوار دامور كو جي افيك لو ماروك. لا هادو سي كيلكو جورناليست كي سون با كونتون، مي Mais vous savez, en France, il n'y a pas de problème l'Algérien ou le Marocain. Non, on s'entend bien, vraiment. Nous sommes ensemble. Et nous sommes, on est des Maghrébins. Il n'y a pas ce problème. D'abord, après, bien sûr, il y a des journalistes ou des gens qui montent binetna, mais il ne devrait pas y avoir ça. Parce qu'on reste des musulmans d'abord. Le Mgharba. La convivialité li عندهم، la gentillesse، le sbr، l'ikram، تيحبوا الموسيقى incroyable. J'ai jamais vu un peuple autant aimer la musique. Tu prends je sais pas moi شي واحد عنده 16 ans 17 ans تقول له على ام كلثوم، il va te chanter ام كلثوم les paroles. C'est incroyable, c'est la culture. يعني المغاربه متبعين بزاف تبارك الله عليهم، تنحماق عليه، تنقول انا سيدنا الله ينصرو، تنحبو بزاف باسكو تيبغي الفنانين، تيبغي الفن سواء كبير صغير معروف عالمي ماشي معروف، يلام لي زارتيست. اي فوالا جي بيان سور جي يو لا شانس، هذا كان شرف كبير ليا باسكو عطاني الجنسيه المغربيه.